کلتور، دود ربیدگ چہ چی چیزا چست بیت؟ یکی چہ اے مہمترین بوداں، چہ اے مہمترین چیزاں زبان انت۔ اگہ مردم وتی زبانا ہبر بکنت و بداریت، مہرتر وتی فرہنگ تہا اوشتات کت کنت و زانت من کئے آں۔ پمیشکا او منی برات و گوہاراں، وتی بلوچی زبانا ہبر بکن، بوان، نوشتہ بکن۔ مئے شما باید اے واسطہ اے جہدا ببین کہ بلوچی زبان زورمندیں زبانے بمانیت و انگت زورمندتر ببیت۔ شما وت زانے من زبان زانتے آں و منی حب و واہگ گیشتر گوں زبان انت۔ گڑا مشموشیت۔ چہ ادا اگہ ہر چیز بشموشیت چہ منی گپاں، ولی ای سئین ہبران مشموشیت۔ بلوچی ہبر بکن، بلوچی بوان، بلوچی نوشتہ بکن۔ نو ما شما کجا